Çawan başin cema careke dî zivîne vîdyoyeke dî ev care dê hirçû bûye axivîtin destpêka vîdyoyê. Diran bîjnî ka hestî wî çi ye. Yala hirçû bav e. Çawan başin cema evrika ez li vana bîna vê qefesê de dê min berdin evrika dê azad bim li çiyayê Gara. Ez û 5 hevalê xwe evrika hest bi jiyanê keyin ez spasiya we hemû dikim. Ez spasiya Gag Bilindî dikim bo vê xweşî û keyfxweşiyê evrika eyda daf me bo azadiyê. Ez jî dî ji salî da me lefe dane me. Me vir dikirin em sinav dikirin evrika dê çîn. Ez li cematê got got gelek mêvandar tên xelkê biyanî û xelkê mezin û hêkel min û got 20 qena tên û başe tên keyfxweş im gelek. Û got ez nike wasê min gelek min xwarî bal vedayî. Ê yala divna me xwarî bicekê. Ço dinike cine gor her ço te berdên. Ji cana ma serî çend mezin e. Beseke çıkmış. Destî wî. Beseke sen. Ez nerim komî nizîk em eke xwe lê dedin. Kaçen defindekî dîwara ve ew ev jî gide koçekê ne dumê ki çwa. O ev biçîk e. Ev biçîktir e şêdî bana. Ê zodî xwe teve. Ew dek torin dek ne torin. Şê defa ew hor vê rahane. Ev ê çwa. Ve çwa. O ev ev gêj e ve şon ev gêj. Ve çina ka deve ho de. Teke ne yedî. Ev difna xwe derexiş ew ê do teneffüs bikiştin. Tebrike berdên çi ne ben avragan. Tu Vejyo diyore hoda çinokat. Ev pênc hodin gut ikol vira yo hora şin sagayni. Ev wo hor. Çawa kar Başî. Pê xoş bûm tebrike dîtî. Di poysik la yetin Afrika? Bayskel bu bu gara gelek hoş. Poysik ta gora Jeremy yara ibe. Ben ge xo qatand herçi. Ha. او چه هورا بخدا با. كل بحيتنا خدا شكون دي شكون خدا خوش کن ده شیار بیامو دست خوب روی عرض کلوب خوده ساره پیچ کرد راهش کند درون خده درون و نوری تخوره فرچه شیار با شیار با هلا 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 خلقي بياني هلا هلا بالشيخ هلا هلا حبايب القلب هلا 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 كاكا هلا هلا مرحبا مرحبا الى كردستان مرحبا بكم مرحبا بكم من الموصل من البغداد وبصره الى كردستان جبل جارة هلا واخويا هلا هلا بالشيخ هلا بالزين. Garzan. هلا هلا شحاله باشن یه شحاله شتیان باشن تو سگه بره دبو برا خبر دیاره يلا خبصية انا شوش مراخي ساقمه اي بخير هادي خندار بيسباس. بويسكل كيف واش حدا كيف اش دوكي ها اینا ویری ايه و مدوت چنا خوری ها بایسکل خوش خوشترش سوري خدا گلک خوشتره، اه. خوش بایسکل گلک خوشه من شش هین ویری شش بایسکل وين چند نفرم؟ شش نفر شش نفره دو از خود پیدا بگیرم چنون؟ سر چاوی ابراهیم چاوت من بله بینر تیجو خوشتوین بله، هر نوکه همه گل. بله. بله گوره بس ورشدن گتید؟ من نظمي ورشدن گتید. دنگ ها؟ بینوکه دک داول زرنوی لیدن گوهرچو ايه بری بری بردن هرچو ايه چه که داوتت گل مبکنش و پشتینگی؟ دینا گوت سگه هرچو دور ماندوری من او گرد اه؟ یود کنه اه وارد وفقنا دفتر بينا وک خوشیک داول زرنوی اه بس يعني نوف كرد چه چه بيد في دوت بكن. Hema çi çêbî? Kalçerê me ev ye, lazim em nîşa xelkê bidin. Ew jî we. Gelek Ewropî zatin. Ha sahafi yetodin. Ev ji kuşeke cuda yani da zon em Kurdîn û em Rast e. În vî niyasin ev ê vî. Ev e pîte bes Kopî. kopî. Kopiya pîte ev e. Ev e jî birê pîteyê biçîk Ev jî çend salê dî de wekî pît. Ev e piçek dî mazam ê wekî vî dê. Vî piçek pîto sê. Ev e pîto du ev e sê. Ev e jî hirço çend ye çorê? Ev de Ya pêncê. dî ve pîto. Ve pîtê dibêje. Xwedê bêşim piçekê ve hare piçekê. Hera şêr hirço. Hera. حال اوه امازون خوبه ده نه نه پیله پیله. Eh eh eh. Derket Xor axir. kir qafas heta çuya xor nadiye tiştin. تا و هرچه هر تینو چون وارو. برا کس زمونه بود اینا گفت اسم. یالا بیتر هرچه خوب تیب گینه. بگین برا و خالت داد کنه از چون تگینم بس زمان سکیوریتی لوری نه. نه. نه برا افرچه اصلا گلا خفتم در مشکله یه داش خرا. هوا چوه؟ خودی یا دید گلا خفتم من نگش مش تفاهمات کرد. ده گله. اوه گفت از گلک عاجز کریم از در بالای جمع شوه. ليش بعد تعمل مشكلة؟ ولا هون. اوه نا تفاهمه برا از گلده نگش ما چرا کف نابم. رابع. هرچو. امل پیش هرچو خدا هو ایک اف دونه. ها. چه شد؟ نه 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 هرا. ها چو؟ هرچو. یک دو سه چهار. اوا چو چو؟ ابو جانا؟ هرچو ورا هرچو. ولا ولا زيرو. شور خوبی روميو. استناكن. سگه سگه شتکت سگه شتکت نه سره سره خلد دا. ها تو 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 تو. چه؟ بجا شش هرچه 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 پرچه. افرجه د جدبون کن د تشکا بردن وارا د خر فرا بدن زادر وارا خون چیگارا. Sono من هشش خنده قاندی. اسندی کس کس کلو سکسا. Ez baş şehra kem vesekim. Sana min heş xende xandîn. Ez hindî kis kis kele gon. Serek sa. Yani çek abi Min got sala min heşt heç xende xandîn. Ez hindî kis kis kele gon. Sala min Yani sarsa. Ah. O serek sa kadar. Serek sa. Brrr. Diyar yat ketin gelvi. Bele kakın jiyar hesti taçya, hesti taçya her zedavin. Hastagi galaka xo'sha, andagi dijilma zeda bun. Jamoat ma zeda bun goray. Bid Amro ro'shtirin xo'sha bun. bu ne gerek ne? Sol dişen berda bu soladi. Bari du saloji سه چارک بردابون. اوه شش اوه ده. دیتیش کاکن و ده. بول بول بول. خدا حسابی برای ما یاری یاد گل کرد. برای یاری پاگیری نکرد. ما نگوت گلک مضحکه. یاری پاگیری نکرد چا به من. اصلا می‌کردشم تعامل تعاملت گل کرد. بس نه تو. What is this? Sinema başka ne? Ama sina hop dana میوان خو. وصل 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 بدين آره پناه هو برا. خنم که سیده سامان تو بریتانیا بخیر آدی. اکفر بوگاره هات. براش گرم و مریم نو بفره. Bunu gelen bu. Bunu gelen bu. Ayşe dur. بس فرق سنك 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 لا لا وانا كيف اسمهم Bana bana بس فرق هنا بس فرق هنا بسمهم لا تسعة bana bana bana. هرچاكوز فرفضت نوفر عضو خودم خدا ترافن وات هابن جماعة خرجوا قفص هذا بردين خرجوا قفص هذا شو كاب كاب فيديو. كاب فيديو. نسره ازادی اصلا بپرسیم بس از کوچکی یا کم. نقاشتی افریقا؟ نه صبر سما اصلاش ما دفعه واقعا از برگ رادیم شفا. او کارزان اوه بکرم او میرانده يلا هارم دارم دارم خراب خلافينا دارم بابا لا لا بابا دال قال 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 بلوجي چی هل كان دكمل ده دكمه سرجل ده گلش خو ناو نردی گلگا گلش خوف تعردی علاقه آمد عاجز بو تو رو ده علاقه خدا نبره ده خوی ده پشت کم گرمه ول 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 نش یا بيتنا ترسي يا ولا خد يا ولا يا حاج Vakit bin nebil pişmejî xirostê security bûn. Me gelme habûn bo parastina mirova. Elhamdülillah çi nebû. Hemî baş e. و گل سپوز بو انا Keyfa xelkî hindo bon erçe hatî em wê gel da. Werçeş verî naçin hindî ji verê derexê naçin. خدا ناچن. Dijim du çû nemanin verê. دو شنا بری فرا Çûne fara. Bazı her vara bin yani وقتی تنگore jî گلک سپوز بو سکیورتی بردام خاکت پارزن ورقة كارزة از بکاک بدن چنه ده فرچا شش هرج بردن و دیدن و اون يعني الخارجين ناقن قالك نبي ما لازم مش ما توارى سحكي سحكي ما نفهم مين مروفن ما نسحكي واك اولي بزغرة والكيري يلدف كنت مروفا بزغرة فيري خد انا عائلك تعرف طبعا افرجة او نايد نوف مروفا دلوش مروفا ناطرسن واكي افا ما افا القصر بيرا هاتت برای دو ساله بنا هاي فاك دو هاي فا فيري جينجي ها خوبو افا جي حتى هاي فاك دو هاي فيدي دي فيري جينجي ها خوبو زیده جی من چی خب نه هر شد تشکا دیگه این سیران رینیا خورد الگل هرچا داشت دست خوش دست کردن به پروژه ممنون ممنون بله بینر من خوش تیوی گشت دمو هیکا و ویدیو حوالا تجی مشابون گاره يعني كان اتني جيبم صبرم الجوريه عارف شنو اسمه هيك شوي نه اما دی ویدیو نظره و هم اول بیر مقابلی من آه. صبرم بیر نکن و ویدیو لایک کن و کامنت کن و یوتیوبی سابسکرایب کن Please subscribe my YouTube channel. خاطره. Kan têperêne. Dûrî rêga her çend bê nêwan man her çenda sinûrbend bê. Dûrî rêga her çend bê nêwan man her çenda sinûrbend bê. Balam li her kuê bîn yek degirînewa Giş sinûrekan desirînewa Li her kuê bîn yek degirînewa Giş sinûrekan desirînewa. ئەوەی هەمووان بەکاری دێنن ئێستا بێ سنوورە تەنها بە 18,000 دینار هەژمارەکەت لە ڕێگەی فاست پێ و پڕ بکەوە ئینتەرنێتی بێ سنوور بەدەست بێنە فاست لینک تۆ خێراترینی.